Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh wa idin salaamay dhamaantiin wa aragtay social media ayaamahan yaani waxa ka socda wa na'udu billah subhanallah waxa ka socda social media wa aragteen nin intu is soo bedelay naasa isku soo yeelay qoomulood Soomaaliye waa inaa fahantaan war waxaan waa program lacag lagu soo qaatay waa program gaaladan ay dadkan soo fan gareysay waa program ummada Soomaaliyeed markii la arkay inay dad meeshay tagaanba diinta ka muujiya markii la arkay meeshay tagaanba dad strong diintooda ku ah oo quraanka baranaaya oo xijaabkii oo masha Allah waxa la rabaa in meelo kale ma aragtay laga soo galo marka qoomulood yaani waxa ay ugu daranba waxaan yaani fasahaad kan Facebook social media ka socdo islaantaas بم بم ترى هذا نوب بلوذي وا وا هو يذا فسق جواي غرور كان يذا الله صوب أحد أي أو ذا ما قرتين بل قوية أنا أنت أسلك أو ما عرفت الحد انشرة ماشي كوان اللي هي أيه بومبوني نيسا أو ما عرفت ها واسكو غرور يعني ذات كحن ورنا وإسراعان ذات كحن حن قف حن قف حن وراعة مرك وحان يا لين كجد لجين وح وين أو ما عرفينه وحان وأنا فهمتان ina fahantaan way waxaan waa program gaalada soo dejisay program gaaladan ay soo dejisatay way ma garatay ninka weyno intaan leeg waxa baan iiga daranba wiilku u dhahay waxba ugu sameeyay ayaaba 10 times ka yarba intuu leeg ya fiiri qofka intuu leeg ya fiiri war heede waa ina kacdaa war waxaan waa in laga hadlo dadka sheer gareynayo dadka oo waa ka xumahay wallahi waxa kugu dhacay war ilaahay ka cabsada war ilaah ka baqa dumarka waliba u badan war ilaah ka baqa war waxaan joojiya war qoomuluudka iska qabta war habartaan habartaan facebook maalinta soo gashay fisqi fisqi hooyadiis waay war fisqi hooyadiis waay islaantaan waa kana jidkay furtay waa u jeedin hadda wadaadada caay masaajidada caay dugsiyada caay يعني ايبو وحان مدعا ابيوز كمدعا of course ميلو بكدعا مريكنا هاد انيق جوغا وحكا rape يا sexual abuse بدا مجرو ما قرأت لك وحان لو بمبونينا ايو او ما عركت انيق للربعين للوغة ديقو يعني دوكسيدانو او محوة اها انتا سعيال جوغان تبليق هادا ويل ولالك يا تبليق مركز تراعو باس اسا جوغو مرو البراعو ما قرأت كلها هاي ماشي تحدى ذي انيق اللي يقول حي محادي كاسا الاحسار كليقا How is that possible? Say معقول كتاي. وروح على دين بومبونا دلني رضا دتك نواوين إنه وحفهمان واي. وروان الفسادين يا وان الفسادين يا عيال كان الفسادين يا مقرت. من كان هبرتان وعلم أنت صو صوب إن محوها وصوين بيت جري أيه معركة الناس تبناك وصوت لقيو ها بول سان كان كان كا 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 No, sexual abuse kami cerai, yes, kami cerai. Laki segoni halal halal, ma'arak tu. Laki in lagat ni gua masjid ada nak dan, wala ada dan, din ten, mpuaha, anak kat lampu wahana hidup kariben. War din ta dulan gua ina faham tan, war wahana kontrak tiar gua sokat. War Facebook galak buh, dah Somali galu, dah Masihiin. Wuli bukan inte galu ban din tu kurang mau harga sk ada jual. Laki inte fasihat ke wadu, oh belaya tu wadu, ayat ubatan. ما قرأت شيعيين أكو ترتكوه ما عرفت بلادين أكو ترتكوه أيت يستأه أكو جرا مرك أنا هنوبن بنينا كوان ورحد هدي لسك قبل هشر جريننا هشر جريننا نين كان نين كان قوملود كأ فضلا هشر جريننا ودميركي محاي نكو دعي دميركي نياوي أو دميركي محا محا قلدن ما مانت قوملود أربتنا نوجد دكتان سبحان الله وروادول كان ينال الله جوينين ورواللهي بالله وحنا والسوء عذابا يا جوجي إن كان عشر جرين السن ناك تانيت هبر تان واكنا كح حابية مرك واكنا وقبل ويدينه هاي سامالي هذا أنا ب ب ب ب أنا والله صار لي ببنا أنا جوجي محقد بيه واكنا هذا كح حابية واكنا هاي بل هذا كح حابية إسلام تان جدك إسلام تان الدين فرت ساق ضد الحين جدك واكنا جدك أنا ما أنت قاملوت كأكوبون بوني سواي ما قرأت iyada wax banaag sheegay suuliga ma arkaysid iyada ma aragtay masakiin caawinay suuliga ma arkaysid iyada ma aragtay wax banaag ka shaqeynay suuliga ma arkaysid laakiin qoomulood markay tahay shis deer waa defend gareeyne
بيكوز وحن وحن وصاحب ليا وحن وحن ام بوجعلي وراعا ما قرت مرك اسلام تان يومد اي ودو وان ما عرفت اللي اسكقبتا وان اسكقبتا دتك دتك سفيع في عنا ادونك ونعبتا اني وان او وان اكسن ونعبتا أنا أقول لك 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 أنا أقول لحنا إيشان مساجد أكويا لما قال ده يعني يسوي أكويا لا محاك ضبط لي قاعد يكرب تعمل مساجد دين ما هو حرب تكني سدين عن قالوا كنا سد لقى ديكو عدوات أنا عدن فيه ما يوم مساجد كله هو عاون وعي ما يدلتها إنه لعكس إذا كله هو كل يعني ما حاس مساجد الصومالية تسوحني يا من صوت الدكان وذا وذا أذكر مرها هذا سكنت متقعنا الشيخ عبد الرحمن يا هذا سكنت الشيخ خان اللي يراد حسن كامعي إلى أبوك دارت إلى صلاة حقا استقالين وين السلام عليكم بين هذول كلام قال أي مش يدري لكن إذا إيه سن يدع أنت أيضا مساجد ذا يدين تأيي محاك قال قنيس نوي وي قنيس نين قنيس أهو قوم ولود نوي دفاع عيسى 24 أور اسمه أبو بكر صديق الشيخ عبد الرحمن الشيخ محوها عبد الرزاق وذا ذا مقال ذا إن نو إفتيمي أو والله أو بالله هدي أنا هيسن لهين أنا ما عرفت بيرتل وتقولي لها for how many years إيه ما شقينا يعني how many years إيه وذا ذا يعني إلهي